السلام علیکم بلوچ راج، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، یک رندے پدا ما شمارا وتی چینل چر توار توکا وش اتک کناں و امید کناں شما دعائیں کل وش جوڑ و سلامت باتیں۔ او گلیں چاروکاں، مرچی ما ہمے رنگیں دابا پدا شمے واسطہ یک نوکیں ویڈیو آرتا و جوڑ کنگایاں، بنائینگایاں۔ امید کناں شما منا ناامید نہ کنے، منی ویڈیو سرا لائکی جنے، شیئر کنے، سبسکرائب کنے، پرچہ کہ شمے یکیں لائکی ءَ مارا سکیں بلائیں دلبڈی رسی و شمارا بلکیں ہچ نہ بی، بلے مارا سکیں بلائیں دلبڈی رسی۔ گلیں چاروک و گوشداروکاں، بیائیں بندات کنیں وتی مرچیگیں اے ویڈیو ءَ کہ ویڈیو ٹائٹل چو اے وڑا ایں، استاد نورخان بیزنجو، یعنی کہ مرحوم نورخان بیزنجو کہ آئیا وتی فیت بند، یعنی کہ ویلیم نمبر 4 کدی کتا و کجا سنا کتا و آئی نام چے بوتا و شنگ و تالان آ کجا پروڈکشن آ کتا و آئی سن کجام بوتا و آئی شاعر کجام کجام بوتگاں و آئی شعر کجام کجام جتگاں و آئی شعر چکدا مشہور بوتگاں و کجا کجا آ اے شعر گوشدارگ بوتگاں کہ استاد نورخان بزنجو ویلیم نمبر 4 ایں کہ سئے آئی ءَ ساری ءَ یک دو سئے کتگ اتاں و اے چارمی انت کہ آ چکدا ٹاپ بوتا و چکدا چلتا۔ بیائیں مرچی بندات کنیں وتی ویڈیو ءَ۔ مرحوم استاد نورخان بزنجو کہ آ مارا چہ گسر بوتا، آئی ءَ را 20 سال مکمل بوتا کہ آئی ءَ بلوچ راج ءِ توکا سک باز بلائیں نامے کمائینتا و سک باز مردم آئی ءِ فین بوتا و آئی روگا چہ پد سک باز مردم گمی بوتا۔ ما آئی ءِ اے ویڈیو ءَ بندات کنیں۔ استاد نورخان بزنجو مرحوم کہ آئی ءِ ویلیم نمبر 4، آئی کیسٹ نام بوتا خلکشان و آ شنگ و تالان کتا بی ایم سی پروڈکشن ءَ۔ و آ سن آئی ءَ کہ وتی کیسٹ آئی شنگ و تالان بوتا، سن بوتا 1994۔ یعنی کہ مرچیا چہ آئی کیسٹ ءَ را سلام شمارا اللہ نیکی بدن پورو بوتا، 29 سال آئی ءِ ویلیم نمبر 4 ءَ را پورو بوتا۔ و نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ءَ وتی کیسٹ شنگ و تالان کتا، آئی شاعر کجام کجام و شاعر کئے کئے بوتگاں و آئی مشہور تریں نوار توکا سونگ کجام بوتا۔ سائیڈ اے توکا مئے ہدوک و واہگانی۔ شاعر بوتا کریم دشتی، شعر ایں ارسے چہ دیدوکاں، شاعر مبارک قاضی ایں، کنے گشتگ مینگ، شاعر سید ظہور شاہ ہاشمی ایں، شپ ودار، شاعر ممتاز یوسف ایں، اے چاہڑیں دل کے، شاعر میر عمر میر ایں۔ سائیڈ بی توکا ادا زار شہید نام انت، زار شہید نام انت، شاعر منیر مومن ایں، روچے تئی جتائی ءَ، شاعر مبارک قاضی، مئے مہرانی کمبکتیں، شاعر منیر مومن ایں، دلبر کے نازاں ٹال کن، شاعر مبارک قاضی ایں، بیا ہو سرگوات منا، شاعر گل محمد وفا ایں۔ گلیں چاروک و گوشداروکاں، تقریباً نورخان بزنجو ءِ اے 10 شعر بوتگاں، دہیں شعراں توکا ہپت و ہشت شعر سک باز وش بوتا و اے وشیں شعراں اے کیسٹ پوروا بڈا کتا و استاد نورخان بزنجو ءَ را بلائیں نامے داتا و فیمس کتا و آئی ءِ بازیں چاہنے والے بنائینتا۔ گلیں چاروک و گوشداروکاں، استاد نورخان بزنجو یک سک باز مزنیں نامے بوتا، مزنیں برانڈے بوتا و آئی روگا چہ پد سک باز مردم گمیگ بوتا۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چر توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں۔ سلامت بات۔